لیس له ان یتلف اموال الناس۔ کس ءَ را اے حق نیست، آ مردم ءَ را اے حق نیست، سخی صاحب ءَ را کہ جندی گژنگ انت و لوگی لنگڑ انت و کسانکیں طفلے پہ لنکہے نان ءَ وازمندگ، اے پاد کہ ڈن ءَ سخاوت کن۔ اے نہ۔ ہاں، حصہ بدے گو۔ بلے اندازہ۔ اے پیم نہ کہ تئی لوگ ءَ چیزے سر مہ بی۔ البتہ دیمتر ما شما اے گندیں، ہنچیں مردم ہستاں کہ آ وتی حاجت ءَ پیش گیجنت و پشت ءَ دور دینت و دومی مسلمان ءِ مشکل ءَ آسان کننت۔ بلے آئی واسطہ تربیت و طریقہ ہی ہم ہست۔ بلکہ یک مردے و زالبول انت، طفلکے چک مک کش نی۔ آ گوشن شر مرچی ما ہمشام و لنگڑ وپسیں و اے چیزو کہ ہستیں وتی غریبیں ہمساہگ ءَ را دینے کہ آ حقدار تریں یا آئی لوگا مہمانے اہتہ یا آئی چک مریض و ناسلامت۔ ما وتی شپا وترا انچو گوں شدیں لاپے۔ اے شر مناسبیں ہبرے۔ ہما پیم کہ آ بے وسیں طفلکے کہ نہ زانت و آئی سرا فرض ہم نہ انت، آئی زانت۔ چہ ہمے چیزا پت و مات مستریں پہ عقل و شعور وتی بہرا دیئے بدیاں، بلے آ چککارا ہم راضی بکنن، چیزے بدینت و بواپیننت۔ وقال النبي صلى الله عليه وسلم: من أخذ أموال الناس يريد إتلافها أتلفه الله۔ کسی کہ مردمانی مالان زوریت و پدا آئی نیت و مقصد مردمانی مال تاوان کنگیں، ضائع کنگیں، نقصان کنگیں، آرا خدا نقصان کن، ہمائی جندہ خدا نقصان۔ إلا أن يكون معروفا بالصبر، ہاں، کسی کہ پہ صبر و سگا وتا شر داشت کن، فيؤثر على نفسه ولو كان به خصاصة، بلے وت گژنگیں بلے دومیا، چونکہ صحابہانی تہا یک انچیں واقعے حصے بوت، قرآن آیت نازل بوت، يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة۔